आज चूंकि हमने आपको दावत दी, आपने ये पहला मौका देखा होगा इन द हिस्ट्री ऑफ जुडिशरी एंड पर्टिकुलरली द पेरिफेरल कोर्ट्स। अभी मीडिएशन 2.0 जो प्रोग्राम ऑन द डायरेक्शंस ऑफ ऑनरेबल सुप्रीम कोर्ट ऑफ इंडिया, ऑनरेबल हाई कोर्ट ऑफ जम्मू एंड कश्मीर and on the future directions from the Honorable Principal and District Judge अनंतनाग और हमारे जो सेक्रेटरी साहब है जलसा के, उनकी तरफ से, और ख़ासकर हमारे जो चेयरमैन है तहसील लीगल एड कमेटी डूरू, उनकी परसुएंस पे हमने आज ये मुनासिब जाना, चूँकि नेशन वाइड ये जो प्रोग्राम चल रहा है मीडिएशन 2.0, आपको पता है कि अब डिजिटल वर्ल्ड में हमने स्टेप रखा है और एआई का ज़माना है, बट इट्स नॉट अबाउट द टूल्स। ये फॉर द सेक ऑफ अवेयरनेस, फॉर द सेक ऑफ प्रोग्राम्स नहीं है। अब हम उस दौर में एंटर हो गए हैं जहाँ पे जो लिटिगेंट्स होते हैं, चाहे वो मैट्रिमोनियल डिस्प्यूट्स हो, चाहे चेक बाउंस केसेस हो, या फिर लैंड डिस्प्यूट्स हो, तो अब मीडिएशन 2.0 का जो फरमान है वो ये है कि हम चाहते हैं कि अब लोगों के लिए जो है कोर्ट रूम्स तक महदूद नहीं रहना चाहिए, उससे आगे बढ़ना चाहिए। नाउ थ्रू द मीडिएशन वी हैव टू चेंज द माइंडसेट ऑफ द पीपल, वी हैव टू चेंज द माइंडसेट ऑफ द सोसाइटी, ताकि वो लिटिगेशंस में अपने आप को मुब्तला ना करें। उसी कड़ी में जैसे पहले ये डिस्ट्रिक्ट लेवल पे होता था, लेकिन अब चूंकि यहाँ के जो लिटिगेंट्स थे जिनको रेफर किया जाता था मीडिएशन सालसी के लिए, रेफर किया जाता था अनंतनाग के लिए, लेकिन कुछ लोग पहुंच पाते थे, कुछ लोग नहीं पहुंच पाते थे, बहुत सारी उनको प्रॉब्लम्स होती थी। अब यहाँ पे दो मीडिएटर्स जो है अभी एंगेज हुए हैं। एक एडवोकेट बशीर अहमद राथिर साहब है, एक मैं हूं, और हमारे साथ शाना बशाना जो हमारा बार है, हमारे बार के मेंबरान हैं। आपने पहली बार ये देखेंगे कि लोग अक्सर ये कहते हैं कि वकील जो है तस्फिया को नहीं होने देते हैं या उसमें लायतुल लैल करते हैं। उसके साथ साथ में हमारे जो पैनल लॉयर्स है, लीगल एड के खुर्शीद साहब है, फिरदौस साहब है, हमारे सीनियर मेंबर्स है, मुज़फ़र साहब है, सजाद साहब है, मुदस्सिर खान साहब है, और जूनियर फीमेल जो हमारे काउंसल्स है यहाँ पे शाइस्ता, नादी और आसमा और बाकी जो हमारे यहाँ पे हैं। तो हमने ये मुनासिब समझा कि हम आपको तकलीफ देंगे और लोगों तक ये बात पहुँचाएंगे कि 12 को, आने वाले 12 तारीख को हायर सेकेंडरी के ऑडिटोरियम में एक बहुत बड़ा इजलास इस हवाले से हो रहा है। बकर प्रेफर की भवन कशीर पर, ताकि तमाम नाजरीन तम समझन ये कत। गवर्नमेंट हायर सेकेंडरी डूरू, वहां पे हमारा ये प्रोग्राम होने वाला है। अमे प्रोग्राम मकसद मुदा क्या अल्लाह ताला सोरी वनन के इंसान की पहचान है आंखें, तो इन आंखों का जो मेल मिलाप होता है एक दूसरे के साथ, उस मेल मिलाप को मजीद मजबूत बनाने के लिए, दिल को दिल के साथ जोड़ने के लिए हमें काविशें करनी है। यमुक मुदा तो मकसद ऐसे सिर्फ अख चीज कि यम के जन चाहे तम अजवजी मामला केस ये तम नवियत केस अख खानदारिन खानदार बड़े शौक सान तिमन खानदर सपदान, पे कहीं काल गसान तम वातन कोर्टन मज। मसलो आसान कहीं ये जन अस वुचान ये मसलो तूत पेचीद आसान कहीं। इथे कन जमीन किस मामलस मज बेनिस बस करान, बोल बेनि केस करान, या हमसाय हमसायस करान, ये रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम
یِم زَن پرنسپلز چھِ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھُ یہِ کہِ پنٛنِس ہمسایَس سۭتۍ کٔرِو نیک طریٖقہٕ یِیِو تِمن سۭتۍ پیش نیک خواہشات یِم تُہۍ پنٛنٮ۪ن رشتہٕ دارن اولادن خٲطرٕ کٔرِو تِم کٔرِو تُہۍ پنٛنٮ۪ن ہمساین خٲطرٕ ییٚلہِ وۄنۍ یِم زٕ ہمساے پانہٕ ؤنۍ کُنہِ پیٖنتِس پٮ۪ٹھ یِم بِڑن چھِ گوٚو یِمن چھُ ؤری واد کوٹن منٛز گژھان وۄنۍ روٗد نہٕ سُہ وقت وۄنۍ چھُ کوٹ روٗمز یِم چھِ یِم بدلن وۄنۍ نو دے ول بیکم دا رومز فار لاؤ فار دا لٹیگینٹس اب کیس کرنے والے کو جس کے خلاف کیس ہوتا ہے وہ جب دونوں آئیں گے ہم ان کی اس نفرت کو محبت میں بدلنے کی کوشش کریں گے اور ہم عوام الناس سے گزارش کرتے ہیں کہ اگر کیسے منصف کو ڈورس مز یا بیٚیہِ کُنہِ کوٹس مز کیس چلان چھُ کٲنٛسہِ خاندار نِش خاندارس کوٚرمُت خاندارن چھُ خاندارنہِ کوٚرمُت یا ہمساین چھُ ہمسایس کوٚرمُت یا چیک باؤنس کیسز چھِ پانہٕ ؤنۍ چھِ آسان انسان تجارت کران یا پانہٕ ؤنۍ چھِ تعلقات آسان تِمن تعلقاتن منٛز چھِ پتہٕ تِم اکھ أکِس پلزان تتھ متعلق آسان ییٚتہِ کیسز تِم کیسز یا زٔمیٖنس پٮ۪ٹھ آسہِ کٲنٛسہِ مسلہٕ وۄنۍ چھُ اکثر بیشتر چھِ ونان کہ ہے کوٹن منٛز چھُ ٹایم لگان تمہِ خٲطرٕ کوٚر یہِ یُس زن میڈیشن 1.0 چلیو گۄڈنیتھ یہِ چھُ وۄنۍ میڈیشن 2.0 ییٚمہِ کِنیتھ گژھن وۄنۍ تمام تِم کیسز آن سپاٹ رِزالو ییٚتٮ۪ن زن واریاہ کشیدگی پانہٕ ؤنۍ دۄن فِرقن آسان ییٚلہِ أسۍ تِم کشیدگی تِہنٛزٕ دوٗر کرو تِم اگر اورٕ یِن بڑٕ شرارتہٕ سان اَسہِ چھِ اللہ تعالیٰ ہس پٮ۪ٹھ یس تہٕ پس تھٲوِتھ کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہٕنٛدۍ یِم قول فرمان چھِ تِم بروٲیی کار أنِتھ کرو أسۍ پوٗرٕ کوٗشش کہ تِم گژھن یورٕ اکھ أکِس سۭتۍ شانہٕ بشانہٕ واپس نیرٕنۍ خۄش خۄشحال پٲٹھۍ واپس نیرٕنۍ تاکہ عوام الناسس منٛز تہِ گژھِ اکھ میسیج اکھ کہ نہ کوٹن منٛز چھُنہٕ گژھان صرف کیسٕے یوت کینٛہہ اَتہِ چھُ احفام تفہیٖم تہِ گژھان امہِ خٲطرٕ ڈورو شاہباد کِس یتھ منصف کوٹس کِس حدوٗدس منٛز ییٚتٮ۪ن تہِ کٲنٛسہِ پینڈنگ آسہِ چاہے وہ زٔمیٖن ہُنٛد قٕصہٕ آسہِ چاہے سُہ چیک باؤنس کیسز آسان چاہے کُنہِ تہِ نوعیتُک کیس آسہِ یُس زن کمپاؤنڈیبل آسہِ اِون اگر FIR تہِ آسان تِم تہِ اگر کمپاؤنڈیبل آسان تِم یِن تِم انن پننِس یُس مُستگیٖس تِہُنٛد آسہِ یِمو استغاث کوٚرمُت آسہِ تِم انن تِمن تہِ سۭتۍ تہٕ تِمن تہِ گژھِ موقعس پٮ۪ٹھ سمجھاوہوکھ أسۍ ییٚتہِ آسو أسۍ بِہِتھ مطلب یِم زن میڈیٹر انگیج آیہِ کرنہٕ یِمن سۭتۍ آسن باقٕے وکلا حضرات تہِ ییٚمہِ ساتہٕ یِم تہِ موٗجوٗد آسن سرکل وائز تِم کرن تتھ منٛز تِمن پوٗرٕ بھرپوٗر کوٗشش کہ تِمن کرو أسۍ احفام تفہیٖم ٲخرس پٮ۪ٹھ ونہٕ بہٕ یِہے کتھ کہ تمام عوام الناسس چھِ سانہِ طرفہٕ گُزٲرِش تہٕ گُزٲرِشہِ سۭتۍ سۭتۍ چھِ تِمن انفارم یِوان کرنہٕ کہ اگر کٲنٛسہِ تہِ واریاہ پرون کیس ییٚتہِ آسہِ یا ازوٲجی معاملاتس متعلق کانٛہہ کیس آسہِ چیک باؤنس کیسز آسان یا تِم FIR یِم زن کمپاؤنڈیبل آسان یِمن FIR ان منٛز پانہٕ ؤنۍ احفام تفہیٖم ہیٚکہِ گٔژھِتھ تِم یِن تِم کرن شرکت پروگرامس منٛز 12 تٲریٖخ 2 بجے گژھِ یہِ پروگرام اگر پروگرامس منٛز کانٛہہ چینج یِیہِ سُہ یی میڈیا تھروٗ بیٚیہِ اکہِ پھِرِ تِمن وننہٕ یتھ منٛز أسۍ تمام یِم زن نمبردار چھِ چوکیدار چھِ یا یِم زن ذی شعوٗر انسان چھِ علاقے شاہبادٕکۍ تِمن تہِ چھِ أسۍ گُزٲرِش کران کہ تِم کرن پننٮ۪ن گامن منٛز پننٮ۪ن علاقن منٛز تمامن انفارم کہ فلٲنۍ دۄہ یعنی کہ 12 تٲریٖخ ہسا چھُ ڈورِ پروگرام یتھ منٛز تِمن یِم اَسہِ ییٚتہِ چیف گیسٹ تہِ یِن یِم اَسہِ سیکٹری صٲب ڈلسا یِم چھِ ڈسٹرکٹ لیگل ایڈ کہِ طرفہٕ سٲنۍ یِم پرزایڈنگ آفیسر چھِ تِم کرن سٲری اتھ متعلق دِن لُکن زانکٲری اور یِم اَسہِ وکلا حضرات چھِ وکلا برادری چھِ أسۍ چھِ تہہِ دِل سۭتۍ اتھ پروگرامس ویلکم کران اور پنُن اکھ یقیٖن دہانی دِوان کہ سانہِ طرفہٕ آسہِ 100% نہٕ کینٛہہ 101% کوٗشش کہ احفام تفہیٖم گژھن گژھٕنۍ. امیُک مُدا تہٕ مقصد چھُ کہ کوٹس منٛز یُس وقت لُکن ہُنٛد ضایہِ چھُ گژھان یِم زن پروسیجر چھُ سالہ سال چھُ لگان وقتُک ضایہِ گژھان پونٛسن ہُنٛد ضایہِ گژھان اور
ساروی کھۄتہٕ زیادٕ کہِ رِلیشن چھُنہٕ پَتہٕ لُکن روزان تہِ اکھ فریٖق چھُ زینان تہٕ بیٛاکھ فریٖق چھُ ہاران مگر یُس زن یہِ میٖڈیشن 2.0 چھُ یہِ چھُ وِن وِن سُچویشن سارنٕے ہٕنٛدۍ خٲطرٕ اتھ منٛز چھُ وقت تہِ بچان پونٛسہٕ تہِ بچان تہٕ رِلیشن یۄس زن فریٖقن پانہٕ ؤنۍ چھِ آسان سۄ تہِ چھِ بچان یہِ چھُ امیُک ساروی کھۄتہٕ بوٚڑ بار فٲیدٕ میٖڈیشن 1 یہ کوٚرُکھ 2.0 امہِ موٗجوٗب تِکیازِ تَمہِ گٔے واریاہ فٲیدٕ لُکن خٲطرٕ یہ کوٚرُکھ سٹارٹ وۄنۍ 90 ڈے پروگرام چھُ یہِ میٖڈیشن 2.0 امیُک زیادٕ پہم فٲیدٕ کیازِ چھُ لُکن تِکیازِ اتھ منٛز چھِ دۄنوے نفر پانہٕ یِوان چاہے مُدی چھُ یا مُدعالم چھُ یِم چھِ پانہٕ ؤنۍ کران صلاح مشورٕ اور بذریعہ کیاہ چھُ آسان تِمن اکھ میٖڈیٹر چوٗنٛکہِ اَسہِ چھِ میٖڈیٹر زٕ یِم کرن تِمن درمیان سالسی تمہِ سۭتۍ کیاہ چوٗنٛکہِ فرسہٕ صٲبن تہِ ووٚن کہِ اہن سا امہِ سۭتۍ ہسا گژھِ رِلیشن ٹھیٖک اور امہِ سۭتۍ ساروی کھۄتہٕ بہتریٖن چیٖز کیاہ چھُ امہِ سۭتۍ بچن تِمن پونٛسہٕ تہِ چوٗنٛکہِ اگر تِمو کانٛہہ کوٹ فیٖس آسہِ بوٚرمُت اتھ منٛز اگر سالسی گٔے سکسیسفُل پونٛسہٕ ترن واپس ہایر سیکنڈری منٛز امیُک بُنیٲدی مقصد چھُ یِتھ کٔنۍ قرآن چھُ وَنان کہِ دۄن ہمساین دۄن نفرن دۄن دوستن دۄن باین دِیِو پانہٕ ؤنۍ صلاح کٔرِتھ یِتھٕے کٔنۍ چھُ اَتھ سِٹیپس پٮ۪ٹھ أسۍ لُکن گُزٲرِش کران کہِ سُپریٖم کورٹن چھُ اکھ پروگرام کوٚرمُت تَمہِ پتہٕ چھُ ہاے کورٹن سۭتۍ کوٚرمُت تَمہِ پتہٕ چھُ ڈسٹرک لیولہِ پٮ۪ٹھ ییٚتہِ چھُ اَسہِ تحصیل لیولہِ پٮ۪ٹھ پنٕنۍ پرزایڈنگ آفسرن یہِ تھوٚمُت پروگرام لُکن چھِ أسۍ ونان أسۍ چھِ أپیٖل کران تِمن کہِ چاہے وٕنکیٚنُک حالات یِم چھِ سماجس جوانن ہٕنٛز میریج چھِ یِم چھِ بریک ڈاوُن گژھان خانٛدرٕ پتے یِتھٮ۪ن انسانن چھِ أسۍ گُزٲرِش کران کہِ تُہۍ یِیِو ییٚتھس چھُ یہِ ہسا عدالتن بنومُت پینل آف لایٲرٕس تِمن دِمو مدد. First of all, I would like to throw light on this new program initiated by the Honorable Supreme Court, Mediation, Arbitration and Conciliation Point 2, in which our local courts, I can say the local populace will be benefited. This aspect was already in Commercial Courts Act, Section 12A states that where there is a transaction of about 3 lakhs, it is mandatory to bring mediation, parties to mediation. Clearly states that the parties which has been involving the commercial matters are like check bounce cases, domestic violence cases, they should be given chance to mediate so that time is saved, money is saved and result oriented judgments are passed. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू. मैं पैनल लॉयर तौहीदा अख्तर मुंसिफ कोडोरू से मैं आप सबसे ये गुजारिश करना चाहती हूँ कि हायर सेकेंडरी में 12 फरवरी को एक प्रोग्राम मुनक़द किया जाता है जिसका नाम मीडिएशन 0.2 है. ख़ास तौर पर जो औरतें हैं जो पेंडिंग डिस्प्यूट्स है तो वो उस प्रोग्राम में आए, उसमें शिरकत करें. तो जो भी उनके संजीदा मसाइल है, केसेस है, उस टाइम उनको सॉर्ट आउट किया जाएगा. वहाँ पे जस्टिस भी रहेंगे, हमारे सीनियर्स भी होंगे, पेनलॉयर्स भी होंगे. तो आप आ जाए. खासकर शाहबाद के जो लोग हैं, जो औरतें हैं, खासकर जो भी पेंडिंग डिस्प्यूट्स है उस टाइम उनको देखा जाएगा. अस्सलाम वालेकुम. बीइंग ए फीमेल एडवोकेट, मैं अपनी बहनों से ये गुजारिश करती हूँ कि उनके जो भी मसले हैं जो वो ऊपर कोर्ट में नहीं बोल सकते सबके सामने, तो वो यहाँ आके अपने जो भी डिस्प्यूट है वो उनको मतलब यहाँ पे सॉल्व कर सकते हैं थ्रू हमारे जो भी मीडिएटर हैं यहाँ पे फारूक साहब है, बशीर साहब है, उनके थ्रू वो अपने जो भी मसले हैं वो उनको हल कर सकते हैं. तमाम लुकन अपील करन कि यमन ती केस दायर गमित मुंसिफ कोर्ट डोरस मज चाहे चेक बाउंस के मैट्रिमोनियल डिस्प्यूट जमीन तनाजात तम यन तम तुलन अम स्कीम फायद यथ मज मीडिएटर आमित मुंतखब कर तम कर तिमन ताउन तो तम कर तिहद मसला हल.